www.arranque.com. بسم الله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، تاريخ ماكي والله واتك شعبان كنا فربغ الفضل يهفر هجري. قال تعالى: واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. الآية إله سبحانه وتعالى وحو نوشيغي اسكو دومنانتا هي قلت شرح إله السبعة هذا الغفة السري إله تعي شيء واكبة إله إبارة نغو أمري وانا شيء شريع هذا الإسلام كي ميل أغج كيستاكي وحانا حراما ذاتك مسلمين تا تلقين تودي كلا تفرارقو تدوى شيء حراما وإله سبحانه وتعالى وحرمي وياه سيدو كلا نبي عليه الصلاة والسلام وحاتسه يد الله مع الجماعة رواه الترمذي تعالك إله وحيمي كده الجماعة وامد كليه ومثل ذلك ذكر عدو وامد كليه حدود إله الغو وفكر وامد كليه قوي غار إسلامي اللي هو كان ترى الغو بالسكر كانوا مضى مسلمين فهو حوليا صومالي لها مدبر أي عدو وسريد إله مثل يهود جاهبا يقول أنا الكوهيين إلى شب غوصة يوحك في هرية وعليه دولة الجنسية والكوهيين فهو كان هو رأيان ورسالي تكالبورا يقول رأيان لو حوليان إن أيهين ضد ayuu waxa uu diinta islaamka ku nisba sheegtaa hadii ay ayuu xurmistaan khatar gelin kara kristaanka ku nool qaarada gudaha jeeska afrika sidoo daraadeed ayaa imaan waxna guri uga dagaalamay sidiiinta sidii maxamed cabdi xasan loo dagaalamay sabaaad kale isku dayay arinta ay jireen ilaa maxkamadaha islaamiga laga soo gaaro qabqabnayaasha muqdisho ka saaray say dareeyeen qayb ka mid ah dalka kamida arintaas ay raali ka noqon wayday 11 caad ee ilaahay لعلى المسلمين ترى أي كثير عرض هذه السفر قعدت وقولي عن مجال المقدس ترى أي كأم ورم كيدت المسلمين ترى أي كعان أي من سكوب يقول الجريد رأك عيا لا بد قال ما العدو جات ترى صار عن تلك كما عاد كل بد قال ما يحاشرة أو كما يسمى يبربر كم حاتم تا إلى الهول مساء الحين ويسوق تجليهن المدوبان يسكون شو دوادان إلى لغة ترى عود بيسى المدوبين كان سنة يكون أفر بغل صدر إلى بدي هجرة عامل سماعا لو دحين inna wala asbar kulli gaaray oo hal sabaa dadka isku noqdeen wayan ay mujaahidiinta soo saareen sambal ku xadaartay ayaa taayay la hadkeeyo minnimadaas isku duubnidaas la helay adawgana ayuu hal gacan ay la yeelay laga hortago cid kasta oo isku dayda inay ka dhantaasho minnimadaasna si adag looga hortago iska raqabta laba ujeedo ayuu lahaa bayaankaas oo waa kooban waxa ay adkeynta jamaacada iyo isku duubnaanta sida labaadna waxa inuu dareen jiray adawgu inuu ku dadaali doono سوى سالين كلا دوان عن يكسر عن يجنو تدكات مدونين السماعات يسكون مقضية حلغاني دونو كلا دوين دورا إلا براب ديك هيا دادك الهم براب ديك عن بريد قاسير يتعي شيء واد شبا أكينت من نمام وحاسو الشعب بحي مركز كدي رج عمل كتهادي هدادك كتر كم دا وفرع رج علي أرمي اللي قد جاهي وعيد إلا دادك لكال دام تالين لنك كلا دين سماعات يسكون دومنان تنا وحوية الله أتكيو dadka soo horjeeday waxa weey u saxayay inay kala dambtaalaan ayaa soo baxay oo qamiyo dadka aan dhigaaliya ku jira dadka waxaan ugu qaabilay in loo nasiixiyo looga diga arrimahaas loo sheegay in tabacadu tahay mid kaliya oo ilaahay raaliga ka yahay isku duubnaanta iyo tabacadu inay tahay mid ilaahay raaliga ka yahay lagu wajahi karo calaamada way isbahaysanaya ayna tahay mid xuduud lagu wafi karo taasna way ka dhagaadeeyeen gudiyo badan loo saaro la kulmayna ma aysan yeelin talooyin nasiixada ay jeediyeen warkoodina ma ay ka dhageysan bal qaarkood waxay u cadeeyeen inay doonayaan inay salaacada kala dhamtaalaan iyo isku duubnaanta sabir dheer kadib fudul qaadasho la talin markii laga qoostay inay kasoo noqdaan arrimahaas way ku dhiiran yihiin kala gelinta jamaacada xarakada shabaab mujaahidiin go-aan ayay ka qaadatay nimankaas go-aankaasna wuxuu ahaa in lasoo qabqabto hadana islaamiga ahna la horkeero ciidanka fariinta markay soo gaareen lasoo qabqabtaa ciidanku waxay u dhaqaaqeen soo qabqabashada nimanka u tataxayda kala geynta muslimiinta nimankaas la rabay in lasoo qabqabto oo u tataxayna kala geynta muslimiinta saddex qaybood ayay noqdeen marka lasoo koobo qayb ka mid a markay ciidanku u tagan ay dhaheen isa soo diida way ku amreen ciidanka ayay rasaas ku fureen nin ka midana waa hijireen waana carareen hawdka ayay galeen alilaanna weli waa lagu daba joogayo gacan laguma hayo waana dhacday reeno caddi caawdaas kadib bayaan ayaa ka soo baxay mujaahidiinta mar labaad ciwaanka jihaada balaaqu linnaas waxa ay ku jiraan nimankaas oo dhanna lagu faahfaahiyey iyo sida uu dhib iyo khatar ugu yahay dadka muslimiinta ah howlgalkii labaad ayay mujaahidiintu fuliyeen oo kay fuliyeen degmada layaada baraawo ee gobolka wilayada shabeellada hoose
عند ركنا من السوق بخبطه ودبنا أسكار كل يشوجين فبقى يبغى يجون وسقي السمين فبنا نكمل إذا وحكمنا هذا يجين ما تحيده فوق أمرين يسود ديبان يسود ديبان وأنا تقالمين حلك عيون خبينك الله أمن حريسته إلى سبحانه وتعالى نهود من دافه كنجي فردوسنا إلى سبحانه وتعالى هجيز وجدنا ما هاي نما كان الجل وجدنا وحي هاي وقام كنا عين السوق بخبطه لكن هيا وحاول يا كذا يا ذي دجال يحاول يعني يعرض عصر برابي ترى فين خبز الله سبحانه وتعالى مغفرة يسير رحمة سواسعة هجر سيو وحاول يدم دافنا وقد يقول يكفارو أرنت عصر قيد طلبات أيه مكة يزين كويلة لين في سعودي هو في سعودي لين وحين كتيران كعام تعيلا كمجاهدين تعيلا كتيران إن شاء الله تعالى وحنا ربنا نجد ونقطع إسلامي ده وحرم إن شاء الله تعالى مركا هلكا مركا مرة ينا الله بحرم وانتنا نعطي ابنه قررت كل ذي حول ووررك الشيء هي إن ما لبدا من وقود غطي براهو إن هاي لكبطي حسي اللي جيه مركا كبال عيدتين قررت أسوا بابل وقررنا وحركة شرين لما كانوا حان عدينا إنا إنا كبه عدينا إنا جينا كي سيسو ديبان أين أبدا قلمين أين قود انتين ماشاس أشياء براهو إنا قود انتين ورك اللبان ورمينا نعضينا وكلها ورك الشيء هي كان عن وربعين تحلوا البنبوري العيان وإليه ينعينا كمجاهدين وقيسين قيب كمي هو حير عصدتا يميرك قيب كمي هنا وحير عصدتا لمن كاس هذا الكاس هو بعض من أسلي وهذا لا وحركة شروية إليك هو من يسيني هاي وفر ودعم ملا وفرنا قلت تاليني هاي جلال انت وفدد مسلمين يسكد وبنان تضيين التالين وقدمين بك مسلمين تاو حالين أنا قادر لا إيرك مجاهدين كإلى إبراهيم خلفك وقاضي رب العالمين عدو إلهي هو تد جبابله يديار الله يوحنا بعض كيسة وحوله كل دوم وتر لما كانوا بعض جاي المجاهدين تعبان معي وحنو تاجنا إيران داس عنه نفسينا يمالكينا يهربينا يدلكينا شغط الله لنا عين مرة إلى إلهي إبراهيم رب العالمين إيران داس عنا يا نتاجنا سيدنا علي وخارجه ودا ساعة نضلك يدين يبتك ayaa waxaan wadaa ciil doona safka iyo minnimada cid kasta oo xalka gelinaysa sidaas ayaan wadaa ciil doona waxaan qaban doona insha Allah ta'ala waxaan ka wada dareensantiin dadkeena muslimiinta in badan oo kamida intii la kala ka sheekaystaan jamaacada islaamiga oo mujaahidiinta oo waxa weeyaan intooda badan oo khayrka u istaagay oo iyaga saalix ay ku istaagayeen waxa burburiyay oo arintooda ay horay socodka la yeelan weeyeen ma aysan aan calaamad dibadda intii weeyeen قطب طيعك المريين بل على الوزوان يسالي يا سالي إنه تماعات كدحنا نقدم إياه أوكا مسلم كان وحال الربا سيد النبوي عليه الصلاة والسلام إنا لقد الله سيدنا لقوم ذقنين هيا على الربا أنه أردت أمرك واخد دكتورنا هاي وحكا استغوكين هاي إما أردت أحويا وصل بريدكيو إسكو دومنا أنت مسلمين كان من العرب هيا كتا أغن هاي كل أيان أقوحين دوننا وأنا لصحهم دوننا مرحهم بلان دوننا إذا كانوا حالين كربا كذا وتكلا وحجدا أدو إلى لسان أدو إلينا من الدشان أدو إلينا وحالين هاي وقالبها ودلك أنه الكسو الدولي وقفتبي وحاولي أن ما طول أنه كتبا هاي عفر الله تكسر تانجي وطوغ دكال كتير سير هاي إنت قف نغني ونغني لي هاي وحاد رسان إني مهر جلي دونا نوائنا ملقا يلي قفتتان وإن ويرر دونا وصلا ويرك القواهين نبان القواهين دونا يسكدر ودلك أنني استاج دونا دين الديمقراطية والدار كل انتي كما شكاين دو طلول كان ولنبدا ان من يلي لا يسكور سبان ايه قطة الديمقراطية نادي ينا يسكور سبان في درابة يسيد الهي اوور يدتك اللي قلي حيو وحوية ان تاثر كما شكاين دو كشريع على الاسلام كوحان هين تلكن كما شكاين دوران فتك المسلمين تانا وحان تلكن ما اكبر دوران وحان كعبنا ان شاء الله تعالى تشيري بيقى يوهر يحسدو كينا وقوقنا انتا وحاس مقل العين وحلم ده انت عصايا وربحين في كسو قبل قبلين عياء وبالله التوفيق السلام عليكم ورحمة الله وبركاته على انكت دوت كوم